بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. يا مولاتي يا فاطمة أغيثيني. أدركني، أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد۔ سارے حضرات اچی آواز نال صلوات۔ صل على محمد وآل محمد۔ ماشاءاللہ، کافی سارا مجمع ہے۔ صلوات ایسی پڑھو کہ مجلس جنت بݨ جاوے۔ اللهم محمد وآل محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ ماشاءاللہ، آپ کو تھوڑا نہ سمجھو، کافی مجمع ہے۔ کریم دا سوہݨا نام چاؤ۔ اے جیڑھا کریم ہے تونسے آلیاؤ، جیڑھا رزق ݙے کے جتلویندا نہیں۔ اوں بادشاہ اللہ دا، اوں کریم دا سوہݨا نام چاؤ۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی علیہ السلام، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمن تے لعنت، بے شمار سادات دے دشمن تے لعنت، بے شمار۔ مولا تہاکوں وسدا رکھے۔ وعدہ وفا ہو گیا۔ سردار احمد یار خان چچے صاحب دا حکم ہا۔ دعا کریں نا، مولا تہاݙا ٹرایا منظور کرے۔ آمین آکھیں بابا۔ توں تے میں ٻہوں وݙے دربار اچ حاضر ہیں۔ ملا ڄاݨے اوں کریم کوں کہیں دی آمین پسند ہے۔ مولا تیݙا ٹرایا منظور کرے۔ مولا بانی مجالس دا صف ماتم وچھایا، خرچ، اخراجات، نذر نیاز، میرے عزیزاں بھراواں دی نوکری اور میں حقیر دی نوکری۔ اللہ پاک ٻارہویں سرکار اپݨی دربار اچ منظور فرمائے۔ میرا کریم اللہ، میرا بادشاہ اللہ، صدقہ پاک ذکر دا تیرے اور میرے گناہ معاف فرما۔ صدقہ حسین بادشاہ دی تس دا، سردار احمد یار خان کوں مولا شفا کلی کاملہ عطا۔ ہے اجازت نوکری شروع کروں؟ دعا دی غرض، ہک صلوات اچی آواز نال۔ محمد آل۔ کوئی لمبی مجلس پڑھݨ دا ارادہ نہیں، کیونکہ میرے اپݨے کول جلسہ شروع ہے۔ وعدہ ہا، وعدہ خلافی نہ ہووے۔ صلوات اچی آواز نال پڑھو۔ وفا کو ناز ہے جس پر، اسے عباس کہتے ہیں۔ بسم اللہ۔ وفا کو ناز ہے جس پر، اسے عباس کہتے ہیں۔ لگے جو ثانی حیدر، اسے عباس کہتے ہیں۔ علم پتھر پہ جو گاڑے، اسے سب کہتے ہیں حیدر۔ علم پانی پہ جو گاڑے، اسے عباس کہتے ہیں۔ صلوات سارے پڑھو اچی آواز۔ کافی فرمائشاں ہن، کجھ پوریاں کردے ہیں، کجھ وت ڄاݨے یا علی۔ صلوات سارے پڑھو اچی آواز۔ شکریہ۔ یا علی آپ کا شکریہ، توجہ ہے میرے بادشاہ؟ یہودی دی لڑکی علی علی کرے ہا۔ واقعات تیرے بچیاں کوں یاد ہے۔ ذاکر گھر ہو، ذاکری دے تساں صراف ہو، تساں سلطان ہتھاں اچ بݨے۔ میں تاں پہلی دا طالب علم ہاں، میں تہاکوں اپݨا استاد سمجھ کے اپݨا سبق کھڑا سݨوینداں۔ علی علی کرے ہا۔ ایندا والد ݙیکھ ڳیا تے ٻچڑا اے نام چھوڑ۔ علی دی ٻانھی مسکرا کے آہدے نام نہ چھوڑاں تے آہدے موت۔ علی دی ٻانھی اکھ اچ اکھ پا کے آہدے چوکے دا جموڑا، زندگی اور موت تے کنٹرول میݙے پیر علی دے دعوے توں کھڑا کریندیں۔ آباد ہو سدا جی۔ طول نہ کراں، برادری دے وݙیرے کنے آیا، میری لڑکی علی علی کریندی ہے۔ کوئی ایہو جئی تجویز ݙسیا ہے کہ میں قتل کر چھوڑاں۔ اے حرامی ݙیکھ کے آہدے تیرے ہتھ اچ انگوٹھی ہے، بہت بڑی قیمتی انگوٹھی ہے۔ توں انگوٹھی ݙے، موقع پا، ایہا انگوٹھی دریا اچ سٹ آ۔ کجھ دن بعد ایہا انگوٹھی طلب کریسوں، انگوٹھی ہوسی کوئی نہ، قتل کر ݙیسوں۔ صلاح بڑی پسند آئی۔ گھر اچ آیا، ٻچڑا اے گھن انگوٹھی۔ تیݙی شرافت دی قسم، انگوٹھی ہتھاں تے آئی، بے ساختہ نام نکلا، یا علی، تیݙا غازی جیوے۔ تھوڑا جیہا بیدار رہ، نیاز حسین۔ یا علی۔ ایں موقع پایا، انگوٹھی چا کے دریا دو روانہ ہویا۔ ایݙوں حضرت امیر المومنین لنگر آسمان و زمین، وکل شیء احصیناہ فی امام مبین، حامی دین متین، وارث منبر صلونی۔ اللہ دا خانہ زاد، محمد دا داماد، جبرائیل دا استاد، کعبے دا گوہر، پاک بی بی the شوہر، حسنین دا بابا، شرافت دا کعبہ، بلکہ کعبے دا کعبہ، تیݙا تے میݙا بادشاہ علی، لجپال علی۔ ٻیٹھن مدینے نبی مسجد وچ، اپݨی دیوانی دی انگوٹھی آندی ݙٹھی، علی مسکرا کے ٻیٹھے، فرمیندن، خضر نبی۔ دریاواں دے لہریں چوں آواز آیا، جی علی۔ میری ملنگݨی دی امانت پئی آندی۔ خضر نبی نے مچھی کوں حکم ݙتا، او انگوٹھی مچھی نے پیٹ اچ پائی، برادری کٹھی ہو ڳئی۔ سوچیندا ودا ہے، کھاݨے واسطے کیڑھی چیز گھن ونڄاں؟ میرا ایمان آہدے کہ مولا اینکوں ٻدھ کے اتھائیں گھن آئن جتھاں اوہا مچھی پئی۔ مچھی گھدی، گھر اچ آیا، ٻچڑا، اے مچھی ای، کھاݨا تیار کر، تے جیڑھی میں تیکوں انگوٹھی ݙتی ہئی، انگوٹھی ݙے۔ تونسے دے بادشاہ میݙو ݙیکھی نیاز حسین، انگوٹھی تاں ہئی کوئے نہ۔ پریشان ہووݨ لڳی، ودا کوں آپ آہدے، پریشان نہ ہو، انگوٹھی ڄاݨے تے نجف دا والی ڄاݨے۔ پیٹ چاک کیتا، سڳویں انگوٹھی نکلی۔ کھاݨے دے بعد اے لعین قریب آ کھڑا ہے، ٻچڑا انگوٹھی ݙے۔ علی دی ٻانھی ݙیکھ کے آہدی، انگوٹھی نہ ہووے تے موت۔ علی دی ٻانھی آہدی، حرامیاں، اے ݙسا، موت ݙٹھی ہے یا نام سݨدے ہیں؟ ایں موت نال اساں علی دے منݨ والے ایویں کھیݙدے ہیں جیویں 4 مہینے دا ٻچہ ماء دی گود اچ کھیݙدا ہے۔ موت دا دھمکیاں نہ ݙے، اے گھن انگوٹھی تے میرے سامݨے آکھ علی حق ہے۔ سدا جیو، سدا جیو حسین دا صدقہ۔ انگوٹھی ݙٹھی، بسم اللہ، اللہ تہاݙیاں زندگیاں۔ پریشان ہو ڳیا۔ علی دی ٻانھی مسکرا کے آہدی، انگوٹھی میکوں ݙے، جیں میکوں انگوٹھی ݙتی ہے، میں اوندا شکریہ ادا کراں۔ علی دی ٻانھی انگوٹھی کوں ہتھاں تے رکھ کے کس رنگ دا شکریہ ادا کیتا تے مسکرا کے کھڑی آہدی ہے، شکریہ یا علی، آپ کا شکریہ، شکریہ یا علی، آپ کا شکریہ، شکریہ یا علی، آپ کا شکریہ، شکریہ یا علی، آپ کا شکریہ۔ توں ایں حق دا ولی، توں ایں شیر جلی، توں ایں حق دا ولی، توں ایں شیر جلی، اپݨی نوکر نوں زندگی دا موقع ݙیوا۔ شکریہ۔ سدا جیو۔ بسم اللہ، بسم اللہ۔ تابعدار۔ شکریہ یا علی، آپ کا شکریہ، شکریہ۔ علی علیہ السلام۔ زندہ۔ انگوٹھی ݙٹھی، پریشان ہو ڳیا۔ علی دی ٻانھی مسکرا کے کھڑی آہدی، توں قتل کر کے مینوں ہوسیں خوش بڑا، توں قتل کر کے مینوں ہوسیں خوش بڑا، وت ݙیوایا چا مینوں نبی دا بھرا، وت ݙیوایا چا مینوں نبی دا بھرا، جیڑھی باقی میری زندگی دی گھڑی، جیڑھی باقی میری زندگی دی گھڑی، ݙیساں دشمن علی تے میں بربر وساں، شکریہ۔ ایݙا میں بے سرا نہیں، جیویں تیرے ساؤنڈ میکوں بے سرا کیتی کھڑے۔ ہک صلوات اچی آواز نال۔ وطن ہے۔ تساں مومناں توں دعا گھنݨی۔ ہݨ ہک قصیدہ اپݨے والد مرحوم، حکم ہے بانی صاحب دا۔ تساں کیا پیا دے؟ صلوات سارے پڑھو، اچی آواز۔ اے علم سرکار، ردا علم سرکار دا، علم سرکار دا، علم سرکار دا، علم سرکار دا، علم سرکار۔ سید بادشاہ دا حکم ہے۔ علم سرکار دا، علم سرکار دا۔ سچ ہے، سچ ہے ݙیندا پر وچ بگڑی بڑا، علم سرکار۔ صلوات اچی آواز نال پڑھو۔ اعتراض کردن، شیعہ علم کوں جھکدن۔ کملا بھرا، جھکدے اساں ہیں، تکلیف تیکوں تھیندی ہے۔ اساں جو ایں بادشاہ کوں جھکدے ہیں، ساکوں کوئی شے ملدی ہے؟ قیصر عباس کوں لاؤڈ سپیکر تے اچی آواز نال دعوت کھڑا ݙینا، آ کے ذرا ایں شہنشاہ کوں جھک کے ݙیکھ تاں سہی۔ شعر تے بڑی توجہ، نیاز حسین۔ ایݙا ساتھ اللہ مل جاندا جانا۔ اتھے آ کے لبھ جاندا علی تے حسین، علی تے حسین نال لیکن نظارہ توں دعا، علم سرکار۔ بس بھائی، حکم سائیں دا ہی پورا ہو ڳیا۔ بانی مجالس دا حکم، ہک شعر اپݨے والد مرحوم سلطان الذاکرین بابے احمد بخش بھٹی صاحب، اندر لکھیا ہویا قصیدہ، بہت بڑا پراݨا قصیدہ۔ ذکر پراݨا نہیں ہو سڳدا۔ تساں ہک صلوات پڑھو تے میں جناب قصیدہ۔ سݨدے ٻیٹھے ہو یا اٹھی ڳئے ہو؟ او میݙا سوہݨا امام لڄپال امام، تیݙے منݨ آلے جیون۔ بھٹی صاحب ہوری پڑھدے ہوندے ہن، ساکوں اے کافی سہارا علی دا، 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 ساکوں اے کافی سہارا علی دا۔ خدا کوں پیارا، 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 جو پیارا علی دا، ساکوں اے بسم اللہ، بسم اللہ۔ آئی لاش بھرا دی۔ بند شروع کر ݙتا۔ اکھ ڄاݨے 1600 میل دی تھکی ہوئی سائیں۔ ہنج او آسی جیڑھے ہنج اتے مہر ہوسی۔ بھیݨ بھراواں دی۔ آئی لاش بھرا دی، او زیور پا کے مومنا، جݙاں یثرب دی شہزادی ٻہوں دیر توڑی حیران رہی، واں ݙٹھی دھپ تے لاش بھرا دی۔ اللہ واسطے میکوں ݙسو، بھراویں دے لاشیں تے بھیݨیں ایویں آئین جیویں بی بی عالیہ آئی ہے؟ آئی لاش بھرا تے زیور پا کے مومن، جݙاں یثرب دی شہزادی ٻہوں دیر توڑی حیران رہی، اوں ݙٹھی دھپ تے لایا لاش بھرا تے۔ اساں موت دیاں ماریاں او کن ونڄݨا، ساکوں ݙس چا دین دا ہادی۔ ایں پور وچوں کوئی ݙسدی ای او مستور ٹرݨ دیا۔ ایں پور وچوں کوئی ݙسدی ای او مستور ٹرݨ دیا۔ بھٹی صاحب دے ہتھ تے لکھا۔ صفیہ بھیݨ و مرحب دی مومنا باعزت لاش تے آئی ڳئی۔ تطہیر دی مالک لاش بھرا توں کیوں جھڑکا صفیہ بھیݨ مرحب دی مومنا باعزت لاش تے آئی ڳئی۔ تطہیر دی مالک لاش بھرا توں کیوں جھڑکا ہا؟ کیڑھا جرم او علی دی دھی دا، کیوں 9، 9 میل ٹرائی ڳئی؟ بے مکناں چادر دھی زہرا دی وچ شام بازار۔ سوہݨی ہے کیتی۔ 5، 7 منٹ میݙو ݙیکھ، تیݙی ہنج پناں مسافرہ شام بی بی۔ بھٹی صاحب نے پڑھدے ہوندن، بھرا مرا کے۔ ہنج تیݙے وس اچ نہیں بابا، ہے تیݙے وس اچ ہے۔ اتنی ہے چا کر جے تیݙا نال والا گواہ بݨ پووے، علی دی دھی جنت چا ݙیندی۔ تے رُناں کر حسین بادشاہ دے غم اچ۔ میکوں منبر حسین دی قسم، ہنج پونجھی نہ کر، بہت بڑی قیمتی ہنج ہے۔ پاک محمد دی پاک دھی، ݙکھے پاسے والی۔ اے تیری ہنج چادر تطہیر اچ محفوظ کریندی۔ تے ٹردے ویلے آہدی ہے، مومنا پتراں نال آباد ہوویں، اے تیݙی ہنج جیڑھی ہے میݙے حسین دے زخماں دا علاج ہے۔ کیا بات ہے، کیا بات ہے تونسہ۔ رُناں کر۔ آؤ۔ آ سائیں۔ میرے بعد ایویں آکھو میں آپ ہاں۔ میرا عزیز ہے۔ قبلہ کعبہ قاضی صفدر حسین، انہاں دے لخت جگر، مولا زندگی دراز کرے۔ حسین بادشاہ دا ٻہوں سوہݨا مداح، سوہݨا لڳ۔ او پچھوں بیت ہے، میرا دل برداشت نہیں کیتا جو حسین دا ذاکر پچھوں بیت۔ میں کہ بابا توں منبر تے تشریف گھن آ سامݨے، مولا خضر دی عمراں کرے۔ میں کہ بزرگ پڑھدے ہوندے ہن، بھرا مرا کے۔ وت سݨو، میں بھل نہیں ڳیا۔ بھرا مرا کے ساری زندگی ادب دی ذاکری کیتی۔ حسین دی عزت دی قسم۔ جھولی اچ ٻلہا کے سر تے پیار کر کے آہدے نے، بابا، اے شریفیں دا ذکر ہے۔ میں سخت کݙاں نہیں پڑھیا۔ اے تونسہ ہے، توں سخت سݨدا نہیں، میرا وطن ہے۔ میں کہ بھرا مرا کے، نالائق دکان دے نالائق زیور لائق ہتھاں اچ پا کے۔ تونسے آلیو، زیور کھڑا پڑھدا۔ میں تیں کنے ہتھ ٻدھ کے ڳل پچھداں، اللہ واسطے میکوں ݙسا، اے زیور ہن جیڑھے مسلماناں علی دی بادشاہ دھی کوں پوائے، زیور ہن؟ میں لاہور حسین دی عزت دی قسم، جو لفظ آکھیا زیور، ہک سید اٹھی کھڑا، منہ تے ماتم کر کے آہدے، قیصر عباس، توں بار بار کھڑا آہدیں زیور۔ زیور سونے دا ہووے یا چاندی دا ہووے، او ہتھاں تے زخم نہیں کریندے۔ لفظ اوں بڑا آکھیا، جیڑھے زیور ہن، او تیکوں بڑا علم ہے۔ میں امتی ہاں۔ نالائق دکان دے نالائق زیور لائق ہتھاں اچ پا کے۔ تونسے دا مومن، ٻݙدی دیگر کوں بھٹی صاحب ہوری پڑھدے ہوندن، ایویں لنگھی جیویں لڳدا کجھ نہ ہس۔ بھلا ہووی، بھلا ہووی۔ وت او فرمیندے ہوندے ہن، علی اکبر دی مل گھدی جاگیر دے ٻنے تے آ کھڑی۔ سجاد، او مہاری، میݙے ویر دی نشانی ٻچڑا، ہک دا لکھ تھیوی، کݙاں نہ روویں۔ تیݙے بابے دی موت نے میکوں ایݙا غریب کیتے۔ ابھے دے لمے دا پتہ نہیں لڳدا، تیݙے بابے دے خون دی خوشبو پئی آندی ہے۔ میکوں ݙسیں ہا، میں کتھوں پئی لنگھدی ہاں؟ میرے امام آکھیا، پھپھی اماں، بھرا دی جاگیری، او سامݨی لاش بھرا دی پئی، تونسے آلا، حسین دی دھی تیکوں وسدا رکھے۔ پتھر دل نال قیصر دا واسطہ، لفظ میݙا سݨیں، ہنج نصیباں دی۔ او سامݨی لاش بھرا دی پئی۔ علی دی دھی دا متھا محمل تے آ لڳا۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، ہیں سجاد، اے ݙسا، دھپ تے ستا پئے یا کہیں چھاں ای بݨائی ہے؟ چند بندے ہائے کیتی ہے۔ پھپھی اماں، رہ ڳئے جیڑھا چھاں بݨاوے ہا۔ بی بی آہدی اجازت گھن آ، واقعہ تیرے ٻچیں کوں یاد ہے۔ اجازت گھن آ، میں ویر دا ہک قرض ݙیوݨے، ادھار ݙیوݨے۔ ادھار تاں نہیں لا سڳدی کیونکہ میݙی مجبوری ہے۔ ݙٹھی ونڄاں جو ستا کیویں پئے۔ میݙے ݙیکھو۔ میݙے امام دی رت ودھی۔ تے روک کے، ہیں پھپھی اماں، میں پچھ سڳداں، کیہاں قرض ݙیوݨے ای؟ علی دی دھی رو کے آہدی، میݙے نال وعدہ کر، رت تاں نہ روسیں۔ میݙے امام ٹھڈا ساہ بھر کے آہدے، پھپھی اماں، میں کوشش کریساں تیݙے سامݨے رت نہ روواں۔ پھپھی اماں، میکوں نہیں بھلدا بابے دا بھڄدے گھوڑے توں لہݨا۔ میکوں نہیں بھلدے بھیݨ معصومہ دے در، نہیں بھلدا بیوہ بھیݨ دا ݙاج۔ بی بی آہدی، وت سݨ، میں مدینے ٻہوں سوہݨی وسدی ہم، جڳ توں سوہݨی وسدی ہم۔ صبح دی نماز پڑھ کے، قرآن دی تلاوت کر کے میں اپݨے ویڑھے سم ڳئی ہم۔ سورج چڑھدا چڑھدا چڑھ آیا، میݙے منہ تے دھپ آوݨ لڳی۔ تیݙے بابے حسین اٹھی کے ہتھاں دی چھاں بݨائی۔ سجاد، جیویں جیویں سورج پھردا آیا، نال نال تیݙا بابا ہی پھردا آیا۔ تھوڑی دیر بعد میݙی نندر اکھڑی، میں رو کے آکھیا، بھیݨ مری، توں تھک پیا ہوسیں۔ میکوں جڳاویں ہا چا۔ میکوں رو کے آکھیا، اماں دی ڄئی سڄݨاں دے ادھار ہن، ہک رت ہوسی، میں تریں ݙیہاڑیں دا تسا ہوساں۔ تتے ٹبے تے سم ویساں۔ ہر سڳیں چھاں بݨاویں۔ میں تیݙے بابے کوں آکھیا، میں تیکوں سمݨ نہ ݙیساں۔ تیݙے بابے آکھیا، میں سم ویساں۔ میں کہیا، توں سم ویسیں، میں عباس کوں بھیڄیساں، قاسم کوں بھیڄیساں، عون محمد کوں بھیڄیساں، اکبر کوں بھیڄیساں۔ تیݙے بابے رو کے آکھیا، اوہی سم ونڄݨی، وت کیا کریسیں؟ میں آکھیا، میں لڳی آساں، آ کے چھاں بݨیساں۔ ہیں حسین، میکوں عباس ہی چھوڑ ویسی؟ تیݙے بابے رو کے آکھیا، توں ٻہوں غریب ہوسیں۔ میں تیݙے بابے کوں آکھیا، وت میں لڳی آساں، آ کے چھاں بݨیساں۔ تیݙے بابے پچھیا، کس دی بݨیسیں؟ میں کہیا، وس نہ لڳا، چادر۔ سجاد، تیݙی غربت دی قسم، تیݙے بابے رو کے آکھیا، چادر کوئی لٹ گھننی، توں تھکا ٻیٹھیں۔ وت کیا کریسیں؟ وت میں رو کے آکھیا، وت ہتھاں دی جیویں تیں بݨائی۔ سجاد، تیݙی غربت دی قسم، نو واری تیݙے بابے نے میݙے ہتھ چمیے۔ میں کہیا، بھیݨ مری، میں ہتھاں دا نام چائے، توں روندا کیوں ہیں؟ میکوں رو کے آکھیا، ہݨ نہ روا، جے ہتھ کہیں مجبوری اچ رجھ ونڄݨی۔ وت کیا کریسیں؟ میں ویر کوں آکھیا، ول میݙی قسمت۔ آئی تے جیویں کیویں کھڑیاں، اجازت ݙیندا۔ میرا امام ٹردا ہے، مرصاد دے قریب آیا۔ سعد، اللہ تیݙے تے لعنت کرے۔ میری پھپھی آہدی ہے، میکوں اجازت ݙے، میں بھرا دی لاش تے ونڄݨا چاہنداں۔ اے حرامی ہک پاسے منہ کر کے آہدے، قیدی، میرے کول ٹائم کوئی نہیں۔ جیلے ٹائم the نام ہے نا، رت ودھی اس، رو کے آہدے، پھپھی اماں، تیݙی قسمت۔ ہک ویݨ دی اجازت۔ بھٹی صاحب ہوݨی ہک لفظ آہدے ہوندے ہن، بسم اللہ دا ثواب ہونے۔ رت ودھی ہوئی، محمل اچ ٻہہ کے بیمار پتر دے چہرے دی تلاوت کیتی اس۔ سجاد، کوئی نواں ظلم ودھ ڳئے۔ میرے امام آہدے، پھپھی اماں، ہک ویݨ دی اجازت۔ بی بی آہدی، توں رت نہ رو، ایہو ہی ڈھیر ہے، توں اٹھ ٻلہا، میں لہندی ہاں۔ موہری اٹھ نے ݙوجھے اٹھ دے نال کوئی ایہو جئی ڳل کیتی، اٹھیں دے رنگاٹ نکل ڳئے، گوݙیاں زمین تے آ لڳیاں۔ میری سیݨ رو کے آہدی، سجاد، توں امام ہیں، ہر جنس دی ٻولی ڄاݨدا ہیں۔ اے ݙسا، میرے اٹھ نے ݙوجھے اٹھ کوں کیا آکھی؟ میرے امام رو کے آہدے، پھپھی اماں، تیرے اٹھ نے ݙوجھے اٹھ کوں آکھے، ہولے ہولے ٻہا ہے، عباس ݙیدھا پئے۔ صدا، صدا، ہو ڳئی دعا۔ بس لے کھڑی، ٻچڑے قربان کراں۔ کافی دیر تک بھرا دی لاش ڳولیندی رہی۔ ہک جھکی جئی جا تے علی دی دھی پتھراں دے ڈھیریں تے آ رکی۔ میری سیݨ روک کے آہدی، عالیہ بھیݨ، میں پھٹی قنات چوں ݙیہدی پئی ہم، لتھا اتھائیں۔ مخدومہ بی بی روک کے آہدی، بھرا ہی نہیں لبھدا، تے ٹائم ہی تھوڑا ہے۔ یا پتھراں دے ڈھیرے چوں آواز ہے، اماں دی ڄائی آئی تاں نیڑے کھڑی۔ ایویں ٻیٹھی جیویں نمازی تشہد تے ٻہندے۔ علی بادشاہ دی بادشاہ دھی، بھرا دی لاش توں پتھر۔ تیر ہٹائنس، لاش برآمد ہوئی، سلام ولا کے آہدی، اڄڑے باغ دا مالی، بھیݨ دا سلام ہووی۔ کوئی جواب نہیں آیا، رو کے آہدی، جاگیر دا ماݨ ای، میں کوئی رات ٹکݨا ہے، کئی شام سݨیندی ہے، جیندے ݙاڈھے اوکھے موڑ۔ آباد ہوویں، آباد ہوویں، آباد ہوویں۔ بھرڄائیاں نال کپے ڳل چوں شبیر رو کے آہدے، اماں دی ڄائی، شام دا تعارف کراواں۔ ہاں حسین بھرا، تعارف کرا۔ کپے ڳل چوں آ ڳئی ہن 24 چوک، 300 ڳلیاں، اوں شہر دے اٹھ بازار، جتھاں رسیاں پا کے ٹرنا ای میݙی ماں دی مرصاد۔ آباد ہوویں۔ واہ تونسہ واہ۔ نوکر ہاں بابا۔ ہن 24 چوک تے 300 ڳلیاں، اوں شہر دے اٹھ بازار، جتھاں رسیاں پا کے ٹرنا ای میݙی ماں دی مرصاد۔ میں ݙیکھیں آ حسین۔ سیدہ دے ہر موڑ تے لڳدن 9 گھنٹے، توڑے 70 قدم دربار، رکھے خاص خیال معصوماں دا تے سجاد میݙا۔